अब मैं क़ारी ज़करिया साहब से दरख्वास्त करूँगा कि वो आएँ, नात शरीफ पेश करेंगे। क़ारी ज़करिया साहब। तो खराब होना चाहिए, इसको खोल लो, आप हाथ में लगाओ, ये कर लें। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। अल्लाह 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 الصبح بدا من طلعته والليل دجى من وسرته. الصبح بدا من طلعته والليل دجى من وسرته. الله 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 الله. فقررت له فضلا وعلا أهدى السبل لدلالته. فقررت له فضلا وعلا أهدى السبل لدلالته. الصبح بدا من طلعته والليل دجى من وفرته. الصبح بدا من طلعته والليل دجى من وفرته. الله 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 الله. كنز الكرم مولى النعم هذه الأمم لشريعته. كنز الكرم مولى النعم هذه الأمم لشريعته. الصبح بدا من طلعته والليل دجى من وفرته. الصبح بدا من طلعته والليل دجى من وفرته. الله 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 الله. تعفى الشجر نطق الحجر شق القمر بإشارته. تعفى الشجر نطق الحجر شق القمر بإشارته. الصبح بدا من طلعته والليل دجى من وفرته. الله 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 الله. جبريل أتى ليلة أسرى فالرب دعاه لحضرته. جبريل أتى ليلة أسرى فالرب دعاه لحضرته. الصبح بدا من طلعته والليل دجى من وفرته. الله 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 الله. فمحمدنا هو سيدنا فالعيد لنا لإجابته. فمحمدنا هو سيدنا فالعيد لنا لإجابته. الصبح بدا من طلعته والليل دجى من وفرته. الله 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 الله. السلام عليكم.